Bismillah. Waxaan halkan ka salaamayaa dhammaan kasoo qaybgalayaashan, kasoo qaybgalayaasha shirka aan uga cabanayno dowladda federaalka ah. Waxaan u malaynayaa dowladdu ballan baan dhiganay. Ballankii aan dhigaynay wuxuu ahaa in wasiirka nebi sida magafaha ay u dafeen in ay soo daayaan, annaguna aan la shaqayno dowladdeenada Soomaaliya. Waxaan u baahnayn oon doonayna dowladnimaan rabnay, dowladnimaan rabnay. Dadkanagii waxaa lagu baraarujiyey in aan dowladda raacno. Waxay soo dirsadeen waqtigii maamuladii gobolka ay aruuriyeen, laba bilood bay waxay ku haysteen Muqdisho, filla Soomaaliya ay ku haysteen. Wasiirka meesha uu ku xiran yahay kumayna xurmaynin oo mayna tusin. Weli annaga maana arag wasiirka ay dafeen oy sidii magafihii u qaateen meesha uu ku xiran yahay, weli maana arag. Waxaan noqonay nin dalle madaalo. Waxaa naloo soo diray burseesyo badan. Waxaa naloo diray in aan ka go'no dowladdii Jubbaland oon ka midka ahayn, dowlad goboleedkii Jubbaland oon ka midka ahayn. Ballankeedii baan qaadnay. Waxaa la yidhi wareejiya ciidamadiinni weligiin ayna weligana ayna dowlad waxba nagu darsanin. Dantanada ku jirta waa wareejinay. Hub dowladeed oon haysanay oo ciidamadu innadu wateen oo nagu difaacayeen ma jirin. Gobol ahaan ariga naga iyo geela nagaan ku gadannay oo isku difaacnay. Hubka nagii baan wareejinay, ciidanka nagii baan wareejinay. Dowladdii Jubbaland, dowlad goboleedkii Jubbaland oon ku tiirsanayn baan ka go'nay. Maamuladanadii gobolka waxay fadhiyeen laba bilood Muqdisho. Intaas oo waa ka soo baxeen, baar dheeray ka soo bilaabeen wacyigelintii. Garbahaarey bay soo mareen, Luuq bay mareen, Doolow bay mareen, Balad Xaaway tageen. Intaasaan daba ordayno oon soo dhaweynayno oon lahayn dowladdii. Dantii aan lahayn iyo ballantii aan dhiganay waxay ahayd in ay soo daayaan Cabdirashiid Janab oo si sharci darro ay ku haysteen. Waxaa la yidhi beentu ha lugahay leedahay, haddii la qabtana waa bas burusaaskii baa soo afjarmay. Balad Xaawuu ku soo qaaday. Markii ay ogaadeen inuu burusaaskii afjarmay, 7 saac oo shala ah yay waxay noo soo dhajiyeen. Wasiirkii wuu baxsaday. Wasiirku ma baxsanin, mana baxsan rabin, mana ka aqbalayno. Waxaan ognahay in ay ayagu meesha uu ugu xirnaa intay kala baxeen meel ay dan ka leeyihiin geysteen, bannaysan hayaan dhiiggiisa inay ku dilaanna rabaan. Annagu burseys kaste waa soo afjarnay. Hadda waxaan ugu baaqaynaa beesha caalamka, muslimiinta, ummadda Soomaaliyeed, annagoo ah reer gobolka Gedo oo ah gabdhihii gobolka Gedo, odayaashii gobolka Gedo, dhalinyaradii gobolka Gedo isku duuban, waxaan rabnaa wasiir Janab in meel ay dowladdu ku sheegto. Hadday dishay inay noo sheegto, waa dowlad xoog bayna ku qabsata, xoogay ku dishana way haysataa. Hadduu xiran yahay inay na tusto, laakiin kolna kama aqbalayno. Wasiir Janab baa baxsaday, meel uu ka baxsaday mayna geyrin. Tuug xoolo dhacayna maahay wasiir Janab, tuug xoolo dhacay ma ahayn. Nin xiran oo iyadu gacantu ku haysoon ku ognahay ahay. Waxaan rabnaa wasiirkii 24 saac meh 12 saacadood meesha uu ku nool yahay iyo wixii uu yahay inay degdeg dowladda federaalka noogu sheegto. Waxaa la yidhi ninkii naagtaada u jeedo gabadhaada kuma kartid. Wasiir Janab umayna jeedin, keligii gobol ahaan bay noogu jeedin. Waxayna saartay cunaqabateyn, waxay naga joojisay diyaaradihii, waxay diiday annagu dhulkanaga waxaa weeye la isuma maro. Al-Shabaab baa jiro, cadow baa u dhexeeyo gobollada iyo degmooyinka. Waxaan ku adeeganayn
oo qofka buka ku qaadayna oo danaha naga ku gudanayna diyaaradaha ahaayeen. Diyaaradihii way goysay, wadashaqayntii way goysay, ballankii way goysay, intiba way ka baxday. Waxaa ugu baaqaynaa marka Soomaaliya nin ninka itaal dheer ma jiro. Cabdirashiid waa rag yari buu dhasha, taariikh buu leeyahay, maalin buu bixi, waana laga dambeeyaa. Nabadadaa diiday, dowladdaa nabadda diiday, wada shaqaynta dowladdaa diiday. Annagana waxaan ballan qaadaynaa inaanan la shaqaynin, inaan nabad lagu fadhinin, in Cabdirashiid Janan in la keeno, wada shaqayntina ay bilaabato. Ballamadii ay dowladdu ka soo baxday ma ogiye gobolka Gedo, ummadda Soomaaliyeed intaba ayna gardarro inayna ogolayn, gardarrana aana qaadanaynin, ma qaadanayna gardarro. Hadday ka baxday ballankii baan ka baxnay, hadday dagaal diyaar u tahay diyaar baan olanay. Meeshay istaagta meesheedi kale markaa istaagnana waan ka guul helaynaa, sababto ay tahay waynaga gardaranta, waa gardaraalow, ma guulaysto. Insha allah baynilaahi kariin, annagu waa isku duubannahay, waxaan nahay dadkii gobolka Gedo, waxaa waftiga hogaaminayay barasaab ku-xigeenkii madax meel ka sarayso la taabta male, tilaab ay qaadaanba waa qaadnay. Buruseeskii intuu ku soo go-ay beentii meelay u dhaqaajiyaan hadday waayeen oo ay amnkaas noo soo dhejiyeen, Cabdirashiid Janan baa goostay. Kama yeelayno marka, kama yeelayno, mana qaadanayna haddaan reer gobolka Gedona. Waxaan ka rabnaa inay meel ku sheegaan geeri iyo nolol. Xitaa waxaan u qabanaynaa 6 saacadood insha allah baynilaahi kariim. Waxsan baan ilaahay ka rajaynaynaa, laakiin wada shaqayntii waxaan u sheegaynaa beesha caalamka nidaamkii socon lahaa, dowladnimadii, iskudugii Soomaalinimeed in ay ka soo horjeedatay dowlad federaalka. Asalaamu calaykum waraxmatullahi wabarakaatu. bismillaah, ilaahay baa mahad iska leh suukaana keenay howlkan. Ummadda muslimiinta ah meel kastoo ka yimaadeen, maanta adduunkaad arkaysaan adduun gelinba waa heer. Odayaashii iga horreeyey iyo gabdhihii iga horreeyay ka soo hadlay heshiiskii dowladda federaalka ah iyo annaga iyo dowladda dariska aan nahay na dhex maray iyo taariikhdiisa. أولا waxaan ka soo bilaabayaa Cabdirashiid Janan. Wuxuu ahaa wasiir xasaanad leh, wasiirka amniga dowlad goboleedka Jubbaland. Wuxuu ka tirsanaa 18 wasiir oo ay lahaayeen dowlad goboleedka Jubbaland. Wuu shaqsi ka ahaa Cabdirashiid Janan. Waad ogtihiin meesha lagu qabtay eraboorka lagu qabtay. Waxaa qabtay Zakariina la yidhaahdo oo 8,000 oo qof oo Soomaaliya madaxtooda isku diray oo dowladda federaalkana hadda ay ka dhigtay hoggaan sirdoon oo ka howlgala garoomada iyo meelwalba. ilaahay baa laydinku dhaarshay meeshay lugta dalabta ka yeelatan idin taariikhayna. Waa la ogolaanay oo waa la qabtay wasiirkii oo 3 bilood baan banaan baxayna. Heshiis bay dalbatay. Waxaa noo hoosaasiyeyna waa dowladda aan dariska noo Itoobiya walaalahna, annagoo ayada xurmaynayno, annagoo Soomaalinimada fiirinayno, annagoo dhibkana haysta arkayno, ayaa waxaan ogolaanay heshiis lagu gaaray magaalada Nasreed. Heshiisku wuxuu ahaa 3 qodob. 3 qodob wuxuu ahaa 2 qodob inaan nagu fulino, qodobna dowladda federaalka iflis. Cabdirashiid alqaacida ma ahayn, Cabdirashiid urdimeed ma ahayn. Cabdirashiid waa ninka todobada degmo oo Gedo, asagoo doola guddoomiyaha ka ah oo wasiir ahayn oo Jubbaland aan la dhisin ka horeeyay shabaab deegaanada gobolka Gedo. Todobada degmo way ogyihiin cid walba may iyo maxaa tir cidda degan gobolka Gedo. Intaas markay dhacday dowladda federaalka Soomaaliya waxaan isugu tagay Nasreed, wufti annaga nala socdo iyo wufti ayada ka socda, wufti Itoobiya ka socda. Heshiis baan kusoo gaarnay, heshiiska aan kusoo gaarnay labada qodob in ayadu annagu fulino, qodobna ayadu fuliso. Qodobka annagu aan labada qodob fulinaynay inaan ciidamadanadii uu noo tabcay wasiirka amniga oo ahaa la dagaalanka argagixisada oo intaasoo tiro ale oo intaasoo tibdika ale oo intaasoo sargaal le oo waxbana la ka weydiinaynin inaan wareejinno. Waxay ka mid tahay kutakrifasha, kutakrifalka awoodda oo dadka loo adeegsanayo. Intaas markay dhacday waxaa qodobka labaad u ahaa dowladda aan ka tirsanayn
وجبلان إن أنكوا عن سيرنا أيضا أمر الركوسيني أنا كاسر استغني بدحوي لكم حجينا دي دو وزير دي شل رالا دي قبل كانوا ده شيء وكسر اللي جبلان يا رفك بقولي إنتاس وحن راجع إن أنا هشيس كأنكوا صقر نسرة إنتاس ما كيد علي أو وفتي أحد قال أنا علني لا تكوا حلاقي يا ري ما قال ما دخل الصومالي وفتي كانوا كتير هير تقومي هير قبل وأنا كم يدانا وفتي أسرع وحان تقنا مقال ما دخل مغدش وفتي قوتال بلد جيد طبعا صدق يدور عشاء يا إلى ما رأسي واحد هذا هذا الوشة خدت البريك وأركايا إلى ما رأسي الوجر ما له البحر ما دش جاي هيا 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 شام بلاد وزير كنجي واحد كم جرا ما يبقى كويس وزير كتوب ما هين نين إسبار لقى سوق ما هين نين أسوق ولا بس من سود يتأي قوي أدران خلاص توا نين أيدنا جون جوني أي كله هيدوا سيدي طبعا كوزير أو جبلان عبد الرشيد تو أي أخرنا حرير ك سكاش حرير كعالم جا وزير كيس وحكا قد بشر ما قدش حد عيب وزير كمالية ده حكا قد بشر كحد عيب وده شط أنت عصر وزير كأمريكا وحرنا دولة فدرالك وعندنا خاص ولا نقال هاي مركان كم قدومي إيشيس أي ناس ولا ضابطين أو أي غالة أي كأي ده نقول مركان غالة عن كائن وان رملي إنا وزير كنا قالوا كهلنا دول دول كل شيء ناس صادل ماذا حويني سامالي أسر ريال ركمن هاي أدي أن بس قدي سردان أسر ريال ركمن وحال ركل بيكون حجنا دول وحال ركل بوحال لو هي وزارة ده أو كشري دولة الصومالية أنت اللي جاري أنت عصر وحال لو سميني إن وزير كنا قلنا حلو دولة اللي أنا شغينه وحال عضي وفتي قصجها وسوق الدومي وحال قبل البروسيس بار داره إنه كسر وعي قليه أبتبولا حاول تقول حس وفتي وقتي المدة دولة ثمان عشاء وريب بكجر أول مالي المدة مبريها أنت أيضا هيد حاول سكوس صعب جري بولا حاول أدوار يسي يهون البنك على فلتاري ما نقول ده بس تقول ده بس قصة أفجر إيه وأنا يعني قدام يا وركاه وكعب أقول إيه تاجر الدولة ده يا قدام بس وافتجي وحال السعودي نمان إن ده كون ده دوبن هول هول نسع اللي يراه ده وطليوت ما هو البوي كان والبحر ميني والجوجين ولا شقين إن ده كا ما هو بس صار ميرن وحاء قصة دعي أمر جنس كل واحد يراه صار ده صار ده صار ده صار ده صار ده يا رديو تاع ب ب ب ب ب ب ب ب ب شلو كمان يصلح مقال الدولة وبروك فيها ساعد أي بحن لو حين نصه فافير فلس بربغاندا وزير كأمي وحبسه كفقد سلان زكي اللي رهنا أو أيلا وح الله وحنا الله سودي منا الله سودي قفوا حروا عدكم لينو كهلا هدي الله سوديني أنا وعبد الرشيد أسكرت أنا إنه مهم وح هاي أسكرت أي قرتن دولة محمد عبد الله فرماج يا فهد ياسين حكي داي سكرت أي قرتن يا أيها الوحيس أنا كان هو ميسهين أيها مال وحرنا أيها مال وقبرنا أيها هوري قال الدين وحان كل ري عبد الرشيد دود دم بلاية بيش أفراد بعض أهل دم بلا محكمة دين أي فافي صور غدي محكمة قال لك لا لوش ما ناسين أدي كأمرين لفافي مركات بارتين وزير كين وصلاحين واحد دم بيئة محكمة دو عن بارين يا وحاوة يا محكمة دي ومضة ومحكمة دي قبل كبراندر ومحكمة دي فافي وزير كين وصدم بلاية بيش أفراد ولا صار في سنة كيتو ونايكي إسلام محكمة دي أيضا وزير كلك صار مقتول جي وهم مسوق لله ها ومرة لك كلا يستمر الحراء وواحد فول حمضة ومتشكك شنو وإسلام كم قلبي قال في قدام بيا وحوية وحان الشرينا وحان الشرينا دولة فرنك الصومالي ومحمد عبد الله فرماج شو هو جامي وفهد ياسين حكي دار وكيا هاي خليها أنا مسوق دي سردانك وعبد الله آدم كل وكيا في حجاج خليها أنا مسوق دي سردانك أو وكيا هاي نكلا يراد خليها حشر خليها بوليس الصومالية لمن قال هذا قال أو برلمان أقل كسرى أقل كوسى بيش عالمك دور ده عند درس كناه ورجالات كإيجاد سفير كمريكة كصومالي وفدير أرجع قرر ماذا بدوه أنت بوحان مشاجنا وحى كدعه لح ساعة تقول هذا وزير جنرالين وحى كدعه مزيوية ده لينو قاضي دور ده محمد الله فرماش وحى ناس كور اتكلوا قاضي سبجرت وحان يكبو باقينا وحان يكبو باقينا عبد الرشيد شنو هدي له أو دولة أي كنت كيف فلو أو يصير رفت أي كرفت سيدات برود دولة أنا هرت لحظة ما عارف سيدات برود يا دولة أنا هرت عد قالوا حلو قاعد كم يهوجو حلو قاعد كم برضه بان قرني هم البان قرني دقينا بان قرني هم البان صور الكسر كسر كل وحكة هذا بيلاش الآن هاي سمع أنا ما بقولك كذا وإيش كعلينا وإيش دفاعنا عواقب ما ذكرت يعدوا كل ما يعد مزولين داس إسكاله وحين غنوا أن تدرك أسر غير دولة الصومالية وحنو شايفين الدولة عندنا سمع دولة هاي عندنا سكنة وحنو شايفينها وحي ماشي سكنة
مزوريا ده نفتر كده نكية ودول إثيوبيا هيك وقتها بكاوس أيضا ناصر قتين شيس كي أغلق قال لي دول سومالي لما أنا قلنا عبد الشيء أصلا وحنا ما عندنا أنا قاعد كيس لهن حل إلهي كلا سوق لهن واستفاع لهن وحنا قال أسا وحنا سياسة أيضا نفس وبالله توفيق وحنا كوكو باقية لما أنا ودي أرجعهم سيدنا سوق دفاع لهن والسلام عليكم ورحمة الله وبركاته. وحاول يدكي صوماليات أو إسأبابولي أو قبل كجلكت تجي أو أسباب ملحوينا أهار فريستي أو وسير كنج النور دايري حاول عبد الرشيد وأنا صومالي قبل يوم هاللي قبل كجدارن بقول هاللي وحو تريبا لوج نم وح قلبوها نم دتك وح تريبوها نم كل شيء السكر قاريبوها وح أركتين أو عيدنا يوح أركتين التكنيكا يا واحد أردتنا الثانية ده نكي سمايي بوها عبد الله فرماش من واحد من السياج باجر تلك الصومالية مركي لبر لك لبر قبل كجدو نكي واحد ناقب عبد الرشيد بوها نبوسي ما بقول لك نبوسي هذا ربنا بو ناشي الله وعيري نا ما هذا قبل كجدو هذا تينو سسرة على رنا ما دنا وح ما تاي عن وح قبطان وح أي سودين هيا وسيركي رمبان بدن صومالي وحكم ما هذا وحيل أشياء لبرهم بان بدن، وهم الحوين وهم مدة صومالي هذا، محو أنا روم بشيل هيا بما يده، وقت ما مدرنا، أسرع وسرع قوي نقول تير فلا الله يعيش وإيك هذا أنا روم ما دي متقننا دي قط تجي، أسرع أنت تعسف يعني الله هذا الناس كذا صوتنا، هذا نوع اسم الحوين وسير كنا جبهرنا، وح الله وش قبل في الجدار، وقت لا الله دري هير قبل هير دقمة بيجاوي تجاهر فارس. حتى هوان بقى كتير أورده هوان خلص عدا ودومي أورو قبلك حوا كملها والله هر فريس وحيد هداك قبلك الجلسان بدايسان أو وحي شر الناسريات أقصى شيبتان روم أيدن كان نقطة وصير كويس ودين هي هلا رارا روم بندون سان وتجني بقى كمل نقدر دمادي قرحة دي بعندش وان سو هو إمادي وفتي تدرى الدقمة قبلك الجلال سومري مال والبان سبوك يعني مركي وحنا نقصا درس هذا وأنا وين أبغى تشاتو سين هنا أسوي ما قاني أفضو من الله بعد تبر ليا يعني الله عمو هاي ما تحبوي وحن ماذا هنا الدولة وأسوي لوين إذا ما ذا نادي يوم يجي حريه أنا جي وح والبيض أنا وحن تصن كل سنة ذا نادي أدم بان تصن ما هو البمر كان كسر كأنه أو ماشي عرف كجد وجود بيسي أن كأنه يو أنت خلاص خلاص باقي بيوري سقى لبعتن كان ده كقبل كجد شو لما لبعتن كان يبغى قيمة بعد ديارات بوقا صبح ديارته كو قاتل يو يو عبد الرشيد وافق ارورا حتى واحد ما تبين بين العيالان ده حصل ما شيء عبد الرشيد اسا هيستو غرب كو خيرنا اسا ميل غشده وحان انو او ارغنا انو وحانو ارغنا انو كو ابور هي خلاف قبل كجدو او سلي هي انا قبيل اه قبيل تهلا حد الروب سلي او دباتي لو كسب يوم ربا قبل كجدو وحاوية من حوينا صومالي أنا هو نصيرة قبل كيف جدا مو هاي لون كلام مريم ديارتها على الراعي ما هو ديارتها اللي قلت جهاي ساكت ديارتها غا يسمر أسرع حرتي عبد الرشيد نوا حرتي ما يلبو قشرة أسرع ما يلقش قل قل يجي سوق قشرة أنا هو ما يلبو قشرة ما نغانا وابح صدق وحسي وش يا جاي وحسي أنا وحنا كي يلينا ما وحنا الدولة الصومالية هذا يدك وحمق هايو أو واحدة جيسنا يين ومدة صومالية أو الحكومان آتوا فيريان وحالين هاي وإن أيس أنا ما بعدها يا أفرلاتنزع أفرلاتنزع عشان أنت هاي ستار أنت
وافقنا ده واسود ده حد وحان لنا ساعات هذا ما شوفنا عم تشيل قبل كهدو كنا قبل كذا وحي كنا مدحوينها صوماليا مسؤولك عد كلا الله راعي مجد أسرع يا أمري أسرع ميل كنت أنا ما بقرأ عن شيء من نولي أسرع ميل كنت يا عبد الرشيد أسرع مدحوينا أسرع ذاتك أمرايو وحان لنا هاي هدو نبتقليو يا شرف يومنو هاي هرمر وطرابو أدرك وجدت بكل يعني دولة الصومالية عم تشيد وحان لها نافلة ساعة نوكين حد لا على عدها كهبش يبات ناسي ديس ديارة دا يبات دا اي نقوص ما ينسو أسوى ديسان لين سلام عليكم بسم الله الرحمن الرحيم وحانا هاي هو يسوع من المجاعيجا من الله ده وحنا كسب بحنا يشير مني ما هو فرح له والبشوا جب جبيا جب كجلو وفوق هذا مني ما وحنا سوا سقط لي ما راح دي قبل كا ومن أيسن وإسلام فريدة وربطينا الباقي يهشيسكي نحب الدماء يسوع مريم أي كل سو كل مرينا وجود بيا الدولة ده يا محرم لنا شركة أسكار سو قيب قلنا ربنا وحن ساكا كتير ناسير نحدي له أو لياب له وعالم كوحكا دعياناي بان هادنا هادنا مركا ساكا كتير وعالا يلقد ولا لقد نداد غدنا هادارين كود عدون تاني لموغي قفكي قبلي بيل ديكتا إن وصو كود عالا يابا سيدة هريب الله شايقا وسيد عبد الرشيد أفضو بالوغو قبصد أساقا وليس شاقا قدوني انقلاب بوكو تاقي حما مش قبلي لو لقاي بوكو دعا إسلام مركزنا لين ميسان لي وماشي وكما قاية اللي قد تبا هايو ودالكو يقرمكو وبربورة هايو وهدو ننتي هدو نولي هاي با تيالي إنو يهينا وحعد وحقيق وانمانتا ومدى الويدين انوي ولي قيبا دانياري يشن براها اللي عبد الرشيد وانيكا وقو تيالا بضان قبل كيقادو ومتالا وحول دولة الصوماليا هدين لقا الله بحيدا ماشي اول بدولتكو بعد هنا حبسنا ماشي وكما بقولي ذلك أنا والله إذا الله بحبه دونا إسلام مركز لو حاكم مغن قان عند ما لي بحكم مغن دولة بان هاي وسيل سار الله عن قصري حبسي بانكو هستي إذا ما يقول هذا هي والله إذا لتجا إن شاء الله إذا ذلك أنا والله إذا لتجا دونا دني وين في عم بام إذا ذلك لتجا هذي كلا واب ذا الدشير وما يلبو يدك بحنا يا ما فكر كلا تقول هذا ليس وركن لك وحنا كسر كوبينا شعبك مرالك ولا لما تلو شعبك كبر لوما موجيو دلك هذا يا شعب كذا لما قيان وحلا به هيا وحي من ماذا يا دلك وحكسه كربينا يا حقيقة إلا هو الشقي وحكى بدنا هدا قتى بعدين هدا هدا الغالي كرتان صاحبتي كان على قبل كانوا أدوك المسؤولين ده الغالي كرتان من هنا الله كشوفه أنا جانا كسوري دي يا فرحة دي أقصه وين كوك هذا نقرني ماذا ألي كان جبا بيا مرجع بيا أنا يقول أنا قرينا هدا ماشي أني كاس جيسنا من دامران يا جاري وأولادي دونا السلام عليكم ورحمة الله وبركاته طريرة أو Hi. What's up, Kobe? Hi.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. ما ينتبه الشيء معايا. radio guda ayaa daawada ayaa laga daawanaysan ee waxaan ku sugannay xarunta degmada dowlad Soomaaliya hoolka shirarka shirkii ayaa wadi socda ee hadda ayuu soo gabagabowbay shirkii markaas maanta ay yeesheen dhamaan qaybaha kala duwan ee bulshada ku dhaqan degmada dowlad Soomaaliya iyo degmada Barada Hawo ee xubno ka socday qaar ka mid ah dhalinyarada ayaa jooga halkan ee gudoomiyaha ururka dhalinyarada degmada dowlad Soomaaliya Cabdiqani Xasan Oomiye ayaa isna bal shirkan oo qayb ka ah fikris بسم الله الرحمن الرحيم شركة مانتا حسوبيه ديان دمينها الصوماليات وكورد قان ديان نظن بقمد الدولو في نواحي كده مهمة دي سنو وطوعها اللوغه اللي بعد قفك اللوغه كري وزير كأمنيك وعي صوب بحضي ديلو وصوب تاسوعه هو بحصدي حقيق دي شرعي نوالي يقانا شرع در نوالي يقانا دولة نما نوالي يقانا وحي دولة نما دو مرسن نوالي قرانيا أريج بحصد إيه دولة فدرال كويشة كده معناها أريج بحصد إنه حبي ودل وحكتنا بيا ملهم ودل مركا برشلو واحد تبي سه نشى سعد على دري كدرته شرعنا أي سنة هين صفة شرعي أهبا أول اللي هو يستي خدنا صفة شرع درة أهبا مقطع إن اللي ودي اللي غلو أريج بحصد وحبي مو بحصري وشرقول شرقول كاس الدنيا إيه اللي ودي له عند ولد فدرالك على الشيء هنا ما لحظة اللي بينها قرنك يسيله كذا يعني في الوزارة إذن هذي ما أنت على الشيء وكان عاء مدومة أقول أنت قعدت وذا مكو وين ماشي لورا السنة نوالي قانا يعد لورا السنة يقفك مسؤولي إذا قاضي ولا قرنيا طبعا ما كنت طلعنا ديجان يضل يضل مبهانة شعين مبهانة qalalaaso oo baahano waxyaabaha caynka ana wuxuu baahan yahay dawladnimo wuxuu baahan yahay in dadka lagu soo dhaweeyo wuxuu baahan yahay cadaalad wuxuu baahan yahay in si sharci ah qof kasto muwaadin ah loo dhaqmo sharci darradii cadaaladda laga dhaafo marka waxa ku talinaya in xabsiga asoo nolba dawladda gacantooda ku jiray Cabdishiid wax rajaynaynaa asoo